مىكروسوفت ۋوردنىڭكى كۆرۈنمە يۈزى. بىز دەرسلىكنى رەسمىي باشلاشتىن بۇرۇن، ۋوردنىڭكى كۆرۈنمە يۈزى بىلەن ئەتراپلىق تونۇشۇۋېلىشىمىز زۆرۈر. چۈنكى دەرس سۆزلىگەن ۋاقىتتا بەزى ئاتالغۇلار ياكى كۆزنەكتىكى بەزى ئۇچۇرلار تىلغا ئېلىنىدۇ. ئاڭلاپلام قەيەردە ئىكەنلىكىنى، قايسى نەرسە ئىكەنلىكىنى بىلىۋېلىش بەكمۇ زۆرۈر. شۇڭا بىز تۆۋەندە ۋوردنىڭكى ئومۇمىي كۆزنەك قۇرۇلمىسى ۋە جايلاشتۇرۇلۇشىنى بىر قاتار كۆرۈپ ئۆتەيلى. ۋوردنى قوزغىتىش ئۈچۈن ئادەتتە ۋىندوۋس 7 ياكى ئۇنىڭدىن تۆۋەنكى مەشغۇلات سىستېمىلىرىدا ئۈستەل يۈزىدىكى ۋوردنىڭكى ئايكون ياكى سىن بەلگىسىنى بېسىپ، قوش چېكىپ بىۋاسىتە قوزغاتساق بولىدۇ. يەنە بۇنىڭغا ئوخشاش سىن بەلگە. ياكى بولمىسا باشلاش تىزىملىكىنى ئېچىپ، پروگراممىلارنىڭ ئىچىدىن تاللاپ قوزغاتساق بولىدۇ. ۋىندوۋس 8 ياكى ئۇنىڭدىن يۇقىرىقى مەشغۇلات سىستېمىلاردا بۇنى ۋىندوۋس 8نىڭ خاس ئۈستەل يۈزىدىن، يەنى خاس باشلاش تىزىملىكىدىن ئاچساق بولىدۇ. مەسىلەن، باشلاش تىزىملىكى بۇ يەردىن ۋورد 2003. بۇنى تاللىساق، ۋورد قوزغىلىدۇ. بۇ دەسلەپكى قوزغالغان ۋاقىتتا يېقىندا ئىشلەتكەن ھۆججەتلەر ۋە يېڭىدىن ھۆججەت قۇرۇش كۆزنىكى چىقىدۇ. بىز بوش پۈتۈكتىن بىرنى تاللايلى. بىزنىڭ نۆۋەتتىكى دەرستىكى مەقسىتىمىز يېزىق تەھرىرلەش ئەمەس، پەقەت كۆزنەك بىلەن تونۇشۇپ چىقىش. بۇ كۆزنەككە قارايدىغان بولساق، ئومۇمىي جەھەتتىن ئىككى ياكى ئۈچ بۆلەككە بۆلۈنىدۇ. بىرسى ئاساسىي تىزىملىك قىسمى، ئەڭ ئۈستى تەرەپتە. ئۇنىڭدىن كېيىن يېزىق تەھرىرلەش رايونى. بىز ئەڭ كۆپ مەشغۇلات ئېلىپ بارىدىغان، تېكىست يازىدىغان، تەھرىرلەيدىغان قىسىم مۇشۇ قىسىمنى كۆرسىتىدۇ. ئاندىن ئەڭ ئاستىدا بۇنىڭكى ھالەت قۇرى. بۇ يەردە بىر قىسىم ئۇچۇرلار كۆرۈنىدۇ، يەنى تېكىست تەھرىرلەشكە مۇناسىۋەتلىك. ئەمدى بۇ يەردىكى باشلاش تىزىملىكى ۋورد 2007دىن تۆۋەن مەشغۇلات سىستېما، تۆۋەن نەشردىكى ۋوردتا بۇ يەردە بىر قۇرلام تىزىملىك چىقىدۇ. بۇنى باسقاندىن كېيىن مۇناسىۋەتلىك تىزىملىك ئەزالىرى كۆرۈنىدۇ. ۋورد 2007دىن يۇقىرىلىرىدا بولسا، بۇنىڭغا ئوخشاش ھەر بىر تىزىملىكنىڭ ئەزالىرى بىۋاسىتە مۇشۇ يەردە كۆرۈنۈپ تۇرىدۇ. بۇنىڭغا ئوخشاش تىزىملىكنى ئادەتتە رىببون بار ياكى تەب دەپ ئاتايدۇ ئىنگلىزچىدا. ئۇيغۇرچىدا بولسا تاختايچە دېگەنگە ئوخشاش. لېكىن ئەمەلىيەتتە بۇ قانداقلىكى شەكىلدە كۆرۈلمىسۇن، ئەسلى بۇ بىر تىزىملىكنىڭكى ئەزالىرى مۇشۇ شەكىلدە تىزىلغان. شۇڭا بىز بۇنى بۇ يەردە تىزىملىك دەپلا ئاتاپ ئىشلىتىمىز بۇندىن كېيىنكى دەرسلىرىمىزدىمۇ. بۇ يەرگە قارايدىغان بولساق، بىر قىسىم ئاساسىي تىزىملىكلەر بار. ھۆججەت تىزىملىكى، باش بەت، قىستۇرۇش، لايىھەلەش، بەت لايىھىسى، نەقىل، يوللانمىلار، تەكشۈرۈش، كۆرۈش دېگەنگە ئوخشاش. بىز ئادەتتە دەرس سۆزلىگەن ۋاقتىمىزدا قىستۇرۇش تىزىملىكى دېسەك، بۇنى چېكىمىز، باش بەت دېسەك، بۇنى چېكىمىز، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئىچىدىكى تارماق مەزمۇنلار مۇشۇ يەردە كۆرۈنىدۇ. مۇشۇنىڭغا نىسبەتەن مەشغۇلات ئېلىپ بارىمىز. ئەمدى بۇ يەردە كۆپىنچىسى تاللاش شەكلىدىكى ئەزالار بار. مەسىلەن، خەت نۇسخىسى تاللاش، بۇنى بىرىكمە تىزىملىك رامكىسى دەيدۇ. بەزىلىرىنى كۇنۇپكا دېيىشكىمۇ بولىدۇ. بىز بۇنى دەرس سۆزلىگەن ۋاقتىمىزدا ئادەتتە كۇنۇپكا ياكى بەلگە دېگەندەك نام بىلەن ئاتاۋېرىشىمىز مۇمكىن. مەسىلەن، ئوڭدىن سولغا يۆنىلىش بەلگىسى، ئوتتۇرىغا توغرىلاش بەلگىسى دېگەنگە ئوخشاش. مۇشۇنداق ئاتىغان ۋاقتىمىزدا شۇ ماس ئەزالارنى تېپىپ، بىۋاسىتە مەشغۇلات قىلساڭلار بولىدۇ. ئەمدى بۇنىڭ ئاساسىي تەھرىرلەش رايونىدا بىز كۇنۇپكا تاختىسىدىن خەت يېزىپ مەشغۇلات ئېلىپ بارىمىز. ياكى يېزىلغان تېكىستنى تاللاپ، بۇنىڭغا نىسبەتەن مائۇس ئارقىلىق مەشغۇلات ئېلىپ بارىمىز. بۇ ۋاقىتتا يەنە بىر تىزىملىك چىقىدۇ. يەنى بىز بۇ يەرگە ئوڭ كۇنۇپكىنى باسقان ۋاقتىمىزدا بۇنىڭغا ئوخشاش سەكرىمە تىزىملىك چىقىدۇ. يەنى بۇمۇ ئىككى بۆلەككە بۆلۈنگەن. ئۈستىدىكىلىرى بىۋاسىتە كۆپ ئىشلىتىدىغان تىزىملىكلەر. بۇ تاللىغان مەزمۇنغا ئاساسەن ئۆزگىرىدۇ. ئاستىدا يەنە سەكرىمە تىزىملىك. بىز مۇشۇنىڭغا نىسبەتەنمۇ مەشغۇلات ئېلىپ بارىمىز. ئەمدى بۇ يەردە ئاستىدا بىزنىڭكى نۆۋەتتىكى خەت يازىدىغان تىل، بىز ھازىر قانچىنچى بەتتە، مەسىلەن، ناھايىتى كۆپ بەتلەر بولسا، ئۆزىمىزنىڭ قانچىنچى بەتتە ئىكەنلىكىمىزنى بۇ يەردىن بىۋاسىتە ئۇقالايمىز. ئاندىن بۇ يېزىۋاتقان ھۆججەتتە قانچە دانە سۆز ياكى قانچە دانە ھەرپ بار دېگەنگە ئوخشاش ستاتىستىكىلار بۇ يەردە كۆرۈنىدۇ. ئاندىن كۆزنەكنىڭكى قەغەز بېتى شەكلىدە كۆرۈش، تور بەت شەكلىدە كۆرۈش ياكى كىتاب شەكلىدە ئوقۇش، يەنى ئادەتتە تەھرىرلىمەي ئوقۇماقچى بولساق، بۇ ھالەتتە ئوقۇساق بولىدۇ. ئاندىن بۇنىڭكى قەغەزنىڭ چوڭ كىچىكلىكى، يەنى چوڭايتىپ كۆرۈش، كىچىكلىتىپ كۆرۈش دېگەندەك ھالەتلەرنى بۇ يەردىن تەڭشەپ بەرگىلى بولىدۇ. ئومۇمىي جەھەتتىن ئالغاندا، ۋوردنىڭكى كۆرۈنمە يۈزى مۇشۇ خىل شەكىلدە بولىدۇ. كېيىنكى دەرسلىرىمىزدە مۇشۇ ئاتىغان ۋاقتىمىزدا تەھرىرلەش رايونى، تىزىملىك رايونى دېگەنلەرنى ئېنىق چۈشىنىۋالساڭلار بولىدۇ.